آدم پل پس درو ہمیشہ آورتگاں تو؟ آ، ما ششیں پساں برابر آورتگاں۔ پس برابر قربان، ششیں آورتگاں، بلے پس لاگر قربان۔ ادھر تئی پتا کار نہ داتگ پاٹکا ادا؟ بلے ابا کار داتگ، شبا وران رنجی۔ شو وران جی آو، انچو ورگا انگے لاگرا۔ ادھر کار پاٹکا کتگا؟ اسلما۔ ادھر ڈگار چارتا اسلم؟ آو، اسلم قاضی ہے۔ ہاں، شاباش اسلم کہ منی پسا کار پاٹکا کا۔ اسلم اپو شاباش کہ منی پسا، اسلم لز دے منی پسا کا پاٹکا کا۔ پاٹکا کتگاں تے آو۔ ادو کوکار کو گنا؟ آو، جاک کو تو اس طرح۔ من سر جاک کو؟ شر من بزانوں، اسلم بزان۔ شر، شر برو قربان، تئی پتا شاباش کہ من امرا پل نپر کتگ، اگر پسان بدے، داتگا شاباش۔ تئی پتا برو قربان، سلام کن، مات سلام کن۔ برو قربان، ترا ما آپ ندا، چاہ ندا۔ انا ما وارتا۔ برو قربان، برو۔ اے پس میں لاگرا، من نمونہ پل برے کوزیں بیا۔ اے چلا بیاری، او کا برنی پسان بدا۔ نمونہ جا۔ آ، نمونہ پل۔ نمونہ؟ آ، ادھر لیب آئے کم، سجے روز میں لیب۔ پس گپتگاں، پاٹکا کتگاں منی اسلم ءَ۔ نمونہ بیا قربانا۔ سی ہم تو من لیب نے۔ صحیح نہ تو پس پاٹکا بوتگاں۔ جند پاٹکا بہ ما گڑ چکے۔ درد جند پاٹکا با، لاگر، آ، یا چو لاگر، لاگر پاسے نو، بوز آپس، بوز لاگر چمودا۔ ما چک جند لاگر بہ ما پاٹک والا کازن نداتگا۔ من ترا گوشی کہ کش ورے تو نہ کشے ترا تو مردی۔ دوستگا پا گوشت، ما گوشت، پسے پس کشگا دل با، گوشت اڑے۔ ما گوشت وری، جگر پچی وری۔ من ترا ہر روش پسان بگر واڑا کا، پسان بند، شما بند نہیں، من توسی۔ من کلام داتگا، من گوشی کش نہیں، جگر پچی تو گوشے نہ۔ دوستگا پا گوشت تو شر برو۔ او تو ما چہ کسا چل لیرے و کائرے پسان بدے پس لاگر میں۔ برو۔ من نری، من تمبل نکن۔ برو قربان، تئی بر کدی بیاتے؟ من نری، من نری، من اد زرتو لکن چلا کایا دوئیں زرتو کن ما۔ شر چلا بل چلا سوچ برو، اشی کا زور پسان بدے۔ من چل مل نیاری گو بلے۔ می شر چلا بل اشکے کا پسان بدے۔ پدا برو قربانا۔ برو کائے بدے پدا واڑے کن گوا۔ گوڑے چادر کو جی۔ ہمودائیں، کائے تو کا ہمودائیں۔ ہمود چادر ہمودائیں نہیں۔ آؤ۔ تئی پت روتکاں ایر ہمود برو۔ اصلا میاری نہیں، اصلا میں ڈگار چارتا بزگا، وہ پاٹک کنتے۔ بلے شہر غلام جان من پس کا دات، بلے انگا شاں ور رنجی کم بتا، ورن تو ورت وانگا لاگر لاگر۔ نہ من پل مجھے کنٹک نہ لگے ترے برو شہر۔ نازرکیں پاس من چم چارگا دل با، اصل ما گپتا کتگا پاٹکا شدا کشتگا مودا۔ آدم جانا کچھ کائے داتگا، پر کائے داتگا انا۔ غلام جان بھروسہ نس پر کائے داتگا انا۔ مردی ہستیں، سجے روچ شیں۔ سلام علیکم۔ وعلیکم سلام، بیا۔ ہم تو نرنڈگا ہے، چی کنا؟ نرنڈگا ہے تو صحیح نہ ہے تو۔ چی؟ بس بوتگا پاٹکا، ہمشی انو مکی آدم جانا آورتگا، لاگا لاگا بس منی۔ ما ترا گوشی پساں الم مدے تو غلط دیا سرپد پساں الم مدے پس گیٹ پہ بوت درت کو شتگا، اصل میں ڈگار چار دل میلا وارتا شاں۔ اصل میں ڈگار درت کو آدم گزیر ڈگار درو وارتگا تی۔ اصل میں کتگا پاٹکا ہو۔ دنیا جاک اصل میں کتگا میں سرا۔ موشی الم مدے، الم مدے، الم مدے۔ نمونہ ہوش مان نیست کہ مکشی بند واڑے کہ نمونہ سنگ مارا کوشت۔ تو بھائی بر کجا، کجا بوتگے تو؟ ما بازار اچ پیدا ہمیشہ نہ تی کار میں برو بکا ہوٹل پتہ ندی میں کا بکا ہوٹل پتہ، بکا پتہ۔ تی ہم وتی نشہ پورا کنو بیا۔ اما ما نشہ نہ کتا، وسرا تو نشہ نہ مگرگا ہے۔ ما نشہ کتا، ای پتہ لیب ویا نشہ ای۔ ایشی پتہ بکا پتہ عادت کن گرک بی۔ ما کجا پتہ لیب کتا؟ تو نہ کنے پتہ انا۔ عمران، اصل من رادا تو کشی، پتہ لیب تو کپی کو تو چائے ذرہ بدے۔ ہمیشہ نا، تو نہ پتہ لیب نہ کئی، برو، بزرن بدے، لیب تو آر داتا۔ بزرن بدے نو، ڈول در ہمچیا تو۔ بس کہ نمونہ کہ بر سوری دا سرو اودا تو پورا بکا پتا، بکا پتا، بیا مچ بر زر بدا نو۔ چہ وانگ دا پشے تئی۔ یہ اصل کار عادت ہے، من لوگا روگا۔ اصل کار عادت ہے۔ ہمیں تو لیب آر داتا کو نات کے منا پان کے ہم دا۔ زر نگو نے دا پچھوٹ نو۔ ہم 200 کلہ دے گوں۔ زر منا، زر ٹھیک لگی منا، زر تو منا داتا۔ رو کنے جوائی، کنے پتائی، کنے پتائی۔ تے پت بیت مش مگر تے پت حال دے پوستا کشی تے گسر پندا بیت۔ بال مدے شر حال دے نہیں ما۔ من پیرا۔ ابا نے رسوا کن۔ تو جند رسوا بکت سر پندا بیت تو۔ آنا من پول تو کا پسند قربانا۔ این کا من دا۔ چیا؟ کم آد چلی را کم نیت۔ یا کا کو چل کشای را قربانا۔ اوش کی کا نیست کم است تریت۔ یا کو تر تو ہمیں کا بھی تر نو قربانا من تو بول۔ بلے اما گوش کی کا ما تری دیتا، تری انگا مو تیرتا من دیتا اوش کی تو کو کا بیا۔ کو تو اوش کی کا پسند دے کا بھی تر نا مگو چل لگا اور نگنا اوش کا برو کمی اوش کی کا پسند دے مگو۔ گڑا اوش کی نیستی اما۔ وہ سمجھائیں، وہ سمجھائیں تو۔ ای تو کا بیار بس دگہ اما گوش کی کا بیار۔ چی مطلب تو دگہ میار بس کا بیار گوش کی کا بیار، اما تو نہ گوش کی تو گا بے سرپا نہ بے بلے تو گڑا سرپا بے برو۔ وہ برو، وہ برو، برو، کا شاہ مارا۔ اصل مسئلہ یہ لگا برو۔ بے سرپا نبی کدی مزہ شیا، مزہ شیا برو۔ تو شر گیش پتہ یا نہیں تو۔ اما من دیتا پتہ یا۔ ہمیشہ نا، بلے تے پہ کہتے مرچی ما حال دینے پوستا کشی شیگا۔ بے سرپا نبی۔ کتم تو اصل لگ نے پتہ ہی۔ شکایت شروع ہوتا ہے۔ مزہ شیا۔ ہاں؟ برو بچے۔ نمونہ چیزی سا۔ بے باترا۔ تے پہ کہ حال دینے پوستا کشی۔ زر دوری قربانا۔ زر آو، زر دوری گور گری۔ بزو، بزو گور گر بر قربانا۔ بر گور رک ما برا۔ مرے آک میں کے راو گور کی گری۔ برو، گور گر بر، برو۔ یک تی وت بیرنگ ما۔ ما نور قربانا۔ ما نور تو پر آروچی منی وا۔ ما تے گروم دلا لوٹ آروچی۔ گڑا مرچی دل نہ لوٹ گئی۔ ما نہ لوٹ گئی نہ برو۔ ما گڑا مودو وری نہیں ہو۔ برو۔ من نزان نمونہ پل کدی شر بی یا اللہ تو شوا ہوش ماش بکا مکتا۔ کاں پساں بدے تو اشکیں کاہ پٹ تبک تاورا۔ یو نزان نمونہ کی بیچار ما یارگ نہیں۔ السلام علیکم، من چہ نودز ءَ گپ ءَ آں، منی نام عباس ایں۔ منا نمونہ فلم سک باز وش باں۔ مارا کندینی، مارا دوست داری۔ من دوستی سنگت ءَ سلام دیگ لوٹی۔ من عادل حسین ءِ منت وار۔ السلام علیکم گلیں چاروکاں، ہرچ کجائے وش و آباد بات ئے و وشی شمئے قدماں بچکات۔ و اشات عباس و نودزی، ایشی ما لاکھ لاکھ منتوار آں کہ منا چارگائیں، منا پسند کنگائیں۔ و ہرچ بلوچ قومے کہ منا چارگائیں، منا پسند کنگائیں، آئی من لاکھ لاکھ منتوار آں۔ ہرچ کنڈی آئیں، آئی من لاکھ لاکھ منتوار آں کہ مئے وڑیں مردماں پسند کنگا و دلبڈی دیگا۔ و شمئے من لاکھ لاکھ منتوار آں۔ اے قصہ بلال برکت ءِ گا، بلال برکت ءِ قصہ ما کت۔ او اگاں شما اشی تو کمی یا کہ کوتاہی دیت، وتی کمنٹ تو اللہ مارا بگوشت۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ چونکہ بھیا گپ جا، اکبر بادشاہ گپ جا، نمونہ ءِ رولا مشہور ایں۔ انو کیر نمونہ ءِ گیٹ اپ نہ کتا، بلے گپ جا، بلے نمونہ ءِ ہمشیں۔ ما دگہ شمارا ریکویسٹ کنیں، مارا دومی چینل ہستیں توجیل اسٹوڈیو، آئی ءِ توکا مئے بیک ویڈیو ہستاں۔ ما بلوٹیں کہ شما ویڈیو بچارے، بیک ہرچ سینی ما کتا لازم بچارتے و مئے چینل لازم سبسکرائب بکنے و کمنٹ سیو بکنے۔ شما چونی ویڈیو چارا لوٹے، یا مطلب جوک یعنی کہ کامیڈی نمونہ بنائینگے، اچھی موضوع مطابق مارا اچھی قصہ بلے کہ را بدے، ما لازم شما قصہ بنائینے۔ مہربانی، منت وار۔ اللہ باہوٹے۔